پاݨی چاویں؟ جاؤ۔ چل یار ݙکھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چاوا یار، پاݨی چاوا۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ گھاہ وڈھی رکھے جوان جیڑھا نا، پاݨی the time ہے۔ تے میں آکھیا سی بھئی میݙا ابو گھاہ وڈھیندا ٻیٹھے، میں پاݨی چا ونڄاں۔ اے پاݨی جوان چا آئے، پاݨی پینے ایویں۔ جی۔ تے گرمی ݙیکھیں۔ چلو، توں ہݨ ایں کر نا۔ جی۔ ایندا ڈھک کھول بوتل دا۔ گلاس کین چا آئے؟ ہاں۔ کیوں؟ چل کھول، ڈھک تاں کھول یار۔ ہاں۔ چلو میں پاݨی پینا تے توں ایویں کر، گھاہ وڈھ۔ گھاہ وڈھ، پاݨی زیادہ ٹھنڈا چا آیا جوان، حالانکہ گرمی ہے، ٹھنڈا پیوݨا نہیں چاہیدا۔ ہاں، وڈھ جوان۔ صحیح کڈھا میکوں، ہیں؟ کیویں؟